دوستو السلام عليڪم مک موجود جيئي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا ساٿي اڄ پاڻ ڳالهايون ٿا ته انسان جو پنهنجو هن ڪائنات ۾ ڇا آهي مثال طور منهنجو نالو ارڏو آ مون پنهنجو پاڻ تي نالو ڪونه رکيو آ منهنجي ذات ڀلي ٿي آ مون پنهنجو پاڻ تي ذات ڪونه رکي آ منهنجو مذهب اسلام آ اهو منهنجي چوائس ڪونهي آئون سنڌي آهيان اها ئي منهنجي چوائس ڪونهي ڪا آئون پاڪستاني آهيان اها به منهنجي چوائس ڪونهي فلاڻو ڀاء آ فلاڻو پيء آ فلاڻو سئوٽ آ فلاڻو ماسات آ فلاڻي ذات جو آهيان فلاڻي ايريا ۾ رهان ٿو فلاڻا کاڌا کائيندو آهيان فلاڻي فلاڻي موسم انهن مان ڪا به شيء منهنجي پنهنجي ڪونهي اهي سڀ جو سڀ شيون ٻين ماڻهن مون کي ڏنيون آهن سوچون ٻيون مليون آهن خيال ٻئي هنڌان مليا آهن آدرش ٻئي هنڌان مليا آهن اصول ٻئي هنڌان مليا آهن محبت ٻئي هنڌان ملي آهي ڪائنات ۾ جيڪي به هي خود منهنجو جيڪو پنهنجو وجود آهي اهو به منهنجو پنهنجو ڪونهي اهو به ٻئي هنڌان مليو آهي خود جيڪا منهنجي جنس آهي منهنجي مان مراد آهي ڪائنات سڀني سان ڳالهائيندو آهي خود جيڪا منهنجي جنس آهي آئون مرد آهيان عورت هجان اهو جيڪو فرق مون کي اهو به ٻين ٻڌايو ته مرد ۽ عورت جو هي فرق ٿيندو آهي پوء باقي هن ڪائنات ۾ منهنجو پنهنجو بچو ڇا؟ نه ذات منهنجي، نه نالو منهنجو، نه وجود منهنجو، نه خيال منهنجا، نه آدرش منهنجا، نه اصول منهنجا، نه ٻولي منهنجي، نه پيار منهنجو، نه سماج منهنجو، اهي سڀ جو سڀ شيون مون کي هتي پيدا ٿيڻ سان الريڊي اول مليون آهن. عشق مليا، نفرتون مليون، نفرتن جا ڏانء مليا، ڍنگ مليا، اهي جيڪي به شيون هي ڪائنات جا اسان سڀ انسان من استعمال ڪندا آهيون، اهي سڀ اڳيون شيون جيڪي زندگيون گذرنديون آهن، جيڪي اول انسان، حالتون، موسمون، وقت طئي ڪري اسان تائين پهچايو ويندو آهي، اهي سڀ شيون اسان کي ائين ملنديون آهن. ائين ئي وري ٻي صدي جي ماڻهن، ائين ئي وري پوين انسانن لاء اهي سڀ شيون، اصول، آدرش، نسل، ڪاوڙ، پيار، محبت، جسم، وجود، خيال، نالا، ذاتيون، مذهب، ٻين نسلن، ٻين ماڻهن، ٻين انسانن لاء اسان ڇڏي ويندا آهيون. هڪڙيون مليون، ٻين لاء ڇڏيون سي. خود اسان جو پنهنجو هن ڪائنات ۾ منهنجو پنهنجو ڇا بچندو؟ آهي ڇا؟ جڏهن هر شيء منهنجي پنهنجي ناهي. انهن ڳالهين لاء منصور کي سولي چاڙهيو ويو، سرمد جو ڪنڌ ڪٽيو ويو، مخدوم بلاول کي گهاڻي ۾ وڌو ويو، سقراط کي زهر جو پيالو پياريو ويو، دنيا جي جيڪي اڄ دنيا جا اسان جي دور ۾ هاڻي جي دور ۾ مهان، عظيم انسان آهن، اهي پنهنجي دور جا اذيتون ڀريندڙ، تڪليفون ڏسندڙ، خوار ٿيندڙ انسان رهيا آهن. مثال سرمد ڪنڌ ڪٽيو ويس، مخدوم بلاول گهاڻي ۾ وڌو ويو، لطيف سڄي زندگي حڪمران پويان مارڻ کان ڳولهيندا رهيس. انهن سڀن ماڻهن جي توهان اوريجنل تاريخ پڙهي ڏسندو نه توهان کي اهي ان پنهنجي دور جا سڀن کان وڌيڪ تنگ خوار ماڻهو پر انهن جيڪا پنهنجي زندگيء مان جيڪو سکيو جيڪو هنن کي مليو اهو اونئين جو اونئين اڳلي صديء ماڻهن لاء نه ڏنو اهي تڪليفون نه ڏنيون اهي اهي جيڪي هنن کي سور ها اهي نه ڏنائون اهي جيڪي پاڻ گهاڻي چڙهي ويا پر اسان لاء اها رواج اهو سسٽم تبديل ڪري ويا ته ٻيو ماڻهو گهاڻي نه چڙهي ٻيو ماڻهو ٻيو ماڻهو زهر نه پيئي ته ائين ئي جيڪڏهن جيڪو اسان پنهنجو بچي ٿو، اسان جو پنهنجو جيڪو وجود ۾ هن سڀن شين کان بنا باقي جيڪو منهنجو پنهنجو آهي يا جيڪو آئون پنهنجو پاڻ آهيان، اهو منهنجو بچي ٿو وڃي ڪردار، عمل ۽ ڪم. جيڪي شيون مون کي پويان مليون ۽ جيڪي شيون مون کي پنهنجون هن تي تجربن مشاهدن جي صورت ۾ مون کنيون ۽ آئون پويان ماڻهن کي اهي ونڊيان ٿو، انهن ۾ صرف جيڪا منهنجي پنهنجي شيء آ، اهو آهي ڪردار، جيڪو بچي ٿو، جيڪو ماڻهو پوئتي ٻين لاء ڇڏي ٿو. دنيا جي ڏاهي ماڻهو چيو ته جيسيتائين ماڻهو ڊهي نٿو، تيستائين ٺهي ئي نٿو. رڳو ماڻهو نه، آدرش، اصول، ڪائنات جي جيڪا به شيء آهي، اها جيستائين ڊهي نٿي، تيستائين ورائي ٺهي نٿي. خيال ڊهندا آهن، عشق ڊهندا آهن، پيار ڊهندا آهن، نفرتون ڊهنديون آهن. ڪائنات ۾ ڪل شيء ڊهندي، تڏهن ٻيهر ٺهندي، تڏهن نئين ٿيندي. اهي جيڪي اسان وٽ ٽڪ نڪتل، ليڪا نڪتل آهن ته مان ئي صحيح آهيان، مون کان وڌيڪ ڪير ڄاڻي ئي نٿو سگهي، مون جيڪو سمجهي ورتو آهي، اهو ئي سچ آهي. انهي کان بنا ڪائنات ۾ ٻيو سچ ٿيندو ئي ڪونهي، انهي کان وڌيڪ ٻي ڏاهپ ٿيندي ئي ڪونهي، انهي کان وڌيڪ ٻيو پيار ٿيندو ئي ڪونهي، انهي کان وڌيڪ نفرت ٿيندي ئي ڪونهي ته اهي ماڻهو آهن، سولي سنڌي ۾ توهان انهن کي چئي سگهو ٿا ته اهي جاهل آهن. پر انهن ساڳن ماڻهن جيڪي چيوسون ته جيسيتائين جيڪو ماڻهو ڊهي نٿو تيستائين ٺهي نٿو، رڳو ماڻهو نه، مثال آهي نه هڪڙو سادو، هڪڙو گل آهي، انهي جو اسان وٽ ٻج هوندو آهي جيڪو بيسرو هوندو آهي اهو زمين ۾ هڻندا آهيون. اهو ڊهندو، اهو پنهنجو وجود وڃائيندو، تڏهن ان مان خوبصورت قسم جو گل ٺهندو. ائين هن ڪائنات ۾ جهڙي به شيء جو نالو وٺو، ڪپهه ئي ڊٿي تڏهن ڪپڙو ٺهيو، مٽي ئي ڊٿي تڏهن ٻي شيء ٺهي. ائين هن ڪائنات ۾ جيڪي جيتريون به شيون آهن، اهي ڊهن ٿيون تڏهن انهن مان نيون شيون ٻيون ٺهن ٿيون. ڊهڻ جو عمل ئي ٺهڻ جو بنياد هوندو آ. ائين هن ڪائنات ۾ اسان جو جيڪو پنهنجو وجود آ، جيڪو اسان جو پنهنجي شيء آ، اها جيسيتائين ڊهي نه ٿي، اول ئي جيڪو طئي ٿيل آ، اهو جيستائين ڊهي نه ٿو، تيستائين نئون ٿي ٺهي نه ٿو ۽ جيستائين نئون ٿي اسان وٽ ٺهندو نه، تيسيتائين اسان نئون اڳلي صدي اڳلين انسانن کي ڏئي نه ٿا سگهون. انهيء ڪري ڊهڻ، انهيء ڪري تڪليف ۽ سور ۽ بربادي اها هڪ نواڻ، اها هڪ نئين خوشي، اهو هڪ نئين وجود هئڻ جي ضمانت هوندي آهي ته نيون شيون ٺهنديون، نوان اصول ايندا، نوان آدرش ايندا. اسان توهان مٿان اها ذميواري آهي ته هن ڪائنات ۾ اسان جي پنهنجي جيڪا شيء بچي ٿي اهو بچي ٿو ڪردار، ان کي درست انداز ۾ ڪري گذارجي ۽ ٻي صدي جي ماڻهن لاء انهي درست انداز جا رستا، رخ، ڏانء ۽ ڍنگ ڇڏي وٺجن ته اسين انسان رهنداسون. جيڪڏهن اهي ساڳيون ئي تڪليفون، بربادي، اهي سور، اهي پيڙاوا جيڪڏهن وري پوين انسانن لاء ڇڏي وياسون ته اسين به انهن ماڻهن وانگي هونداسون. عظيم انسان جيڪي به بڻيا اهي ذاتي زندگي ۾ خوشحال ۽ خوش نه رهيا پر خوش به ها. هڪڙي پاسي ڏانهن انهن وٽ وڏي خوشي، وڏو مطمئن ها، پر انهي دور جي ماڻهن جي ڀيٽ ڪندو ته اهي خوار انسان رهيا آهن، جيڪي اڄ جا عظيم آهن ۽ دنيا جي ڏاهي ماڻهو چيو ته جيڪو ماڻهو ڪوجهو آهي، جنهن کي سماج قبول نه ٿو ڪري، جنهن کي تڪليفون ٿو ڏئي، جنهن کي ڌتاري ٿو، اهو ئي عظيم ٿيندو، جيڪو ڏاهو آهي، جيڪو هاڻي جي دور ۾ جيڪو خوبصورت آهي، جنهن جي ماڻهو عزت ٿا ڪن، اها گرنٽي آهي ته اهو اڳتي هلي لوسي ٿيندو. حق موجود، جيئي سنڌ، اميد ته توهين سڀ خوش هوندا.